ጠላት የሚወዛወዘው ነገር የሚያብስ ነገር ቤታቸው አለ እግዚአብሔር እንደዚህ አለኝ ዛሬ ከያንዳንዳችሁ ህይወት ውስጥ የተሳፈራችሁበትን ጀልባ ከእግዚአብሔር ጋር ሊያጣላችሁ በንሳም ቢያላችሁ በሮሮ በጾም ጸሎት አንዳንድ ሰው 21 ቀን ይጾማል በጾም ጸሎትም ቢያላችሁ በ40 ቀንም ቢያላችሁ በ21 ቀንም ቢያላችሁ 3 ቀን ጾማችሁ አልከፈት ያለ ነገር አላችሁ ዛሬ በጌታ በኢየሱስም አይ ፕሮፌሳይ እግዚአብሔር እንደዚህ አለ ከህዝቤ ላይ የሚያናውጣቸው ነገር ወደ ባህር ላይ እጥለዋለሁ አለ ዛሬ እግዚአብሔር ይባረክ ቃሉን አነባለሁ ትንቢተ ዮናስ ምዕራፍ 1 ከ1 ጀምሮ እኔ እስከ 16 ነው ማነበው ምክንያቱም ይሄን ታሪክ ያላነበበ ይሄን መጽሐፍ ቅዱስ እነት ያልያዘ ሰው ካለ ታሪክ በሌለው ሐሳብ ውስጥ ወይም በማያቀው የመጽሐፍ ቅዱስ እነት ላይ ትንሽ ነገር ስናገር ሐሳቡ ቶሎ ስለማይያዝለት ሙሉን ለማንበብ እገደዳለሁ ማለት ነው ጌታ ይባረክ እንደዚህ ይላል እግዚአብሔርም ቃል ወደ አማቴ ልጅ ወደ ዮናስ እንዲህ ሲል መጣ ተነስተ ወደዚያች ወደ ታላቂቱ ከተማ ወደ ነነዌ ሂድ ክፋታቸውም ወደ ፊቴ ወጥቷልና በርሷ ላይ ስበክ ዮናስ ግን ከእግዚአብሔር ፊት ወደ ተርሴስ ይኮበልል ዘንድ ተነሳ ወደ ኢዮጴም ወረደ ወደ ተርሴስም የምታልፍ መርከብ አገኘ ከእግዚአብሔርም ፊት ኮብልሎ ከነርሱ ጋር ወደ ተርሴስ ይሄድ ዘንድ ዋጋ ሰጥቶ ወደ እርሷ ገባ እግዚአብሔርም በባህሩ ላይ ታላቅ ንፋስን አመጣ በባህሩም ላይ ታላቅ ማዕበል ሆነ መርከቢቱም ልትሰበር ቀረበች መርከበኞቹም ፈሩ እያንዳንዱም ወደ አምላኩ ጮኸ መርከቢቱም እንድትቀልላቸው በውስጧ የነበረውን ዕቃ ወደ ባህር ጣሉት ዮናስ ግን ወደ መርከቡ ውስጠኛው ክፍል ወርዶ ነበር በከባድ እንቅልፍም ተኝቶ ነበር የመርከቡም አለቃ ወደ ዮናስ ቀርቦ ምነው ተኝተሃል እንዳንጠፋ እግዚአብሔር ያስበን እንደሆነ ተነስተህ አምላክህን ጥራ አለው እርስ በርሳቸውም ይህ ክፉ ነገር በማን ምክንያት እንዳገኘን አናውቅ ዘንድ ኑጣ እንጣጣል ተባባሉ እጣም ተጣጣሉ እጣውም በዮናስ ላይ ወደቀ የዛን ጊዜም ይህ ክፉ ነገር በማን ምክንያት እንዳገኘን እባክህ ንገረን ሥራህ ምንድን ነው ከወዴት መጣህ አገርህ ወዴት ነው ወይስ ከማን ወገን ነህ አሉት እርሱም እኔ እብራዬ ነኝ ባህሩንና የብሱን የፈጠረውን የሰማይን አምላክ እግዚአብሔርን አመልካለሁ አላቸው እነዚያም ሰዎች ከእግዚአብሔር ፊት እንደ ኮበለለ እርሱ ስለነገራቸው አውቀዋልና እጅግ ፈርተው ይህ ያደረከው ምንድን ነው አሉት ባህሩም ሞገዱም አጥብቆ ያናውጠው ነበርና ባህሩ ከኛ ዘንድ ጸጥ እንዲል ምን እናድርግብህ አሉት እርሱም ይህ ታላቅ ማዕበል በኔ ምክንያት እንዳገኘችሁ አውቃለሁና አንስታችሁ ወደ ባህር ጣሉኝ ባህሩም ጸጥ ይልላቸዋል አላቸው ሰዎቹ ግን ወደ ምድሩ ሊመለሱ አጥብቀው ቀዘፉ ዳሩ ግን ባህሩ እጅግ አብዝቶ ይናወጥባቸው ነበርና አልቻሉም ስለዚህ ወደ እግዚአብሔር ጮኸው አቤቱ እንደወደድህ አድርገሃልና እንለምናሃለን አቤቱ ስለዚህ ሰው ነፍስ እንዳንጠፋ ንጹህም ደም በእኛ ላይ እንዳታደርግ እንለምናሃለን አሉ ዮናስንም ወስደው ወደ ባህሩ ጣሉት ባህሩም ከመናወጡ ጸጥ አለ ሰዎቹም እግዚአብሔርን እጅግ ፈሩ ለእግዚአብሔርም መስዋዕትን አቀረቡ ስለትም ተሳሉ ለእግዚአብሔር እልልታና ጭብጨባ አምጡ ርዕሱን እናገራለሁ የመልእክቱ ርዕስ ያናውጣችሁ ወደ ጥልቁ ይጣላል አሜን ይሄን ለሰባት ሰው እስክትነግሩ ድረስ ጠብቃለሁ ስንቶቻችሁ
ይሄን ቃል አውጥታችሁ ተናግራችሁ ጆቻችሁ ማየት ፈልጋለሁ ምንድን ነው ያላችሁት እንደገና ተናገሩ እሺ አሁን እንደዚህ ትላላችሁ ይሄንን ሰማይ እየሰማ ነው አሁን ከጥቂት ደቂቃ በኋላ የሚሆነው አሁን እንደተናገርኩት ወይም እናንተ ባፋችሁ እንደተናገራችሁ ነው እግዚአብሔር አምላክ የሚጥለው ነገር አለ ካንቺ ህይወት የሚጥለው ነገር አለ እጆቻችሁን አንሱና ያናወጠኝ ወደ ባህር ይጣላል በሉ ዛሬ በሉ እግዚአብሔር እንደ ጨካኝና እንደ ኃያል በጠላቶቼ ላይ ይነሳባቸዋል ይነሳባቸዋል ጠላቶቼ ወደ ባህር ወደ ጥልቅ ይጣላሉ አሜን እልልታ ያለው ሰው ለጌታ እልልታና ጭብጨባ ያመጣ ባነበብኩላችሁ የመጽሐፍ ቅዱስ ክፍል ውስጥ አንድ ዮናስ የሚባል የእግዚአብሔር ሰው ወይም የእግዚአብሔር ነብይ ታያላችሁ በመጽሐፍ ውስጥ ያያችሁት ይሄ ትልቅ የእግዚአብሔር ነብይ ወይም የእግዚአብሔር ሰው የእግዚአብሔር መልእክተኛ ሆኖ እግዚአብሔር አምላክ ልኮት ወደ ምድር መጥቷል ነገር ግን እግዚአብሔር አምላክ በምድር ያለውን ትላልቅ ረብሻና ትላልቅ ኃጢያት እርም ካየ በኋላ ምድሪቱን ከማጥፋቱ በፊት እንዲያስጠነቅቁ መልእክተኛ መልአክ ነበረበት የላከውም የመረጠውም ነብይ ዮናስ የሚባለውን ሰው ነበርና ነነዌ ከመገልበጧ በፊት እግዚአብሔር በኃጢያቷ ፍርድ አርጎ ከመስበሩ በፊት ሊያስጠነቅቃት ወይም ሊያሳውቃት የንስሐ ጥሪ እንዲያደርግ ዮናስን እግዚአብሔር ወደ ነነዌ ላከው ዮናስ ግን የእግዚአብሔርን ምህረት የተለማመደ ብዙ ጊዜ በምህረቱ በደንብ የተነካ እግዚአብሔር ብዙ ጊዜ ሊያጠፋ ከወሰነ በኋላ እንደተመለሰ በህይወቱም በተመክሮም ያውቅ ነበርና መልእክቱን ሲነግረው ሄዶ የነነዌን ህዝብ ከማዳን በላይ ያሳሰበው ጉዳይ አሁን እጄ እናገራለሁ እግዚአብሔር ደግሞ ምሯቸው ነፃ ወጥተው የታለ አንተ የተናገርከው ትንቢት ይፈጸም ዘንድ ነበረበት የታለ የተፈጸመው የሚል ጥያቄ አመጡብኛል ያን ጊዜ ሰዎች ያጥላሉኛል እንደ ውሸታም ይቆጥሩኛል ወይም ደግሞ መልእክቱን የተናገርከው አንተ ነህ እንጂ እግዚአብሔር አይደለም ይሉኛል የሚለው ሰልፍ ፕራይድ የራሱ ኩራት አስጨነቀው ለእግዚአብሔር ለአምላኩ ከመታዘዝ በላይ እሱን የሚሉትን ነገር ስላሰበ ወይም ስላሳሰበው መልእክቱን ለማድረስ ፍቃደኛ አልነበረም በዚህ ምክንያት መጽሐፍ ቅዱስ በግልጽ ሲናገር ዮናስ ሚልና ከእግዚአብሔር ፊት ኮበለለ ይላል ከሰው አይደለም ከነነዌም አይደለም መጀመሪያ ዮናስ የተነገረውን ቃል እምቢ ሲል አልቀበልም ብሎ የራሱን ምርጫ ሲወስድ መጽሐፍ ቅዱስ እንደዚህ ብሎ ነው ያስተዋወቀን ዮናስን ዮናስም ከእግዚአብሔር ፊት ምን አለ ኮበለለ ከሰው ፊት አይደለም ልብ በሉ ከእግዚአብሔር ፊት ምን አለ ኮበለለ በሌላ አባባል ዮናስና እግዚአብሔር ተጣሉ ሪሌሽንሺፓቸው በላኪውና በተላኪው መካከለ ያለው ነገር ስላልተሳካ ተራርቀዋል ለዚህ ነው መጽሐፉ ኮበለለም ነው እግዚአብሔር ቃል ሲናገር ሰው እግዚአብሔርን መታዘዝ እንቢ ሲል ከእግዚአብሔር ነው የሚኮበልለው ይሄ ኮብላይነቱ ደግሞ የሚያስከፍላቸው ዋጋዎች አሉ ያንን ዋጋ ለመክፈል ለማወራረድ ከዮናስ መጽሐፍ ወይም ከዮናስ ህይወት እንድንማር እግዚአብሔር ይፈልጋል የመልእክቴ ሐሳብ እሱ ባይሆንም ታሪኩ በደም እንዲያያዝላችሁ ነው ኮብልሎ ሄዶ ከነነዌ ተነስቶ ወደ ተርሴስ የምትሄድ አንድ መርከብ ላይ ተሳፈረ ይላል የተሳፈረበት መርከብ ላይ ያሉ ሰዎች ሰላማዊ ሰዎች ናቸው ነጋዴዎች ናቸው ከነነዌ ወደ ተርሴስ ይሄዱ ብዙ ጊዜ ንግድ መነገድ ያውቃሉ ከዛ በፊት ችግር ገጥሟቸው እንደሆነ መጽሐፍ ቅዱስም አይናገርም ወዲያውም ገጥሟቸው ማያውቅም በሰላም ነው የሚሄዱት በሰላም ነው የሚመለሱት ንግዳቸው ትክክል ነው ህይወታቸው ትክክል ነው ሞት የለባቸውም ሐዘን የለባቸውም በሰላም ያለ ሁከት የሚቀመጡ የሚሰሩ የሚንቀሳቀሱ ሰዎች ናቸው የሆነ ጊዜ ግን በሆነ አጋጣሚ የማይገባ ሰው ጀልባቸው ላይ ተሳፈረ ስለዚህ ሰው ምንም ባዮግራፊ የላቸውም
ويم سلازي سوهيوات يمياقوت عند نتب عند پرسنت يلم جن اندمان نيوم نقادي ان تسافاري عبراتشو قبطوال هنن نسواقوم يمياقو جن اكزيابير كزات جساعت جمرو جن بسلام ينورو ينبو بسلام جنزب مياترفو ينبرو نقاديوش ميليناروش تروي ساكالاتشو ينبرو هلو نقاري تساكالاتشو سووش لك يوناس مركباتشو لاي جلباتشو لاي كوات تاسعات جمرو منم يكزيابير سو بيهون منم يميفوو سو بيهون منم يكزيابير نميسا ماسيون جن بسو مكنيات لموتو للرسو مركبتو بهاي تناوتش مركبتو بهاي تنكعنكش يميقبو باتبوتاتو متعافون دميلو كزيت نسا ينسا تلوتو اللو جمرو مكنياتو اكزيابير منها البات بنسا تلوت مكنيات مرتار قولاتشو يتعدقاتشو اندهونا ود اكزيابير بلمنا مكرب جمرو تلوتاتشو مال تسمام اندهوم نوتو جمرة أسرين برو هيا هيا برو مامسام ساين برو متو جمرة بهاي الجمرة كزيت النساء من البات عند النسوة ما يمال لرسون دال لا check مارك جمرو check سيارقو عند سو يانكو رفر يامسوا يوناس نبرة سينا كوت أنت سنت أفاي قدم منه يا ولن تفا درسنا أنت قلت بالحال تملكت كنيا قا نساهن تقلا سوم شرابا بابا إلى لبرشوا يسليا نغرو دغمو كامسا ودمتو ادغا چراش نوتو بزا بزا رفتاتو ليموتو قربو كزي بوحالا نساونم كالسما بمن هنيتا اندي اندهونبن كالاوقن ايه گوداي اگزابير املاك لزي اينت طفات يميدارگو كمصحاف اندايينو سلا اگزابيرم اندسمانو يونه سو اندرمو ياندطاتي نوربتالنا چيك نارگ سيلو سيفتاتشو كلهم سو كلتش يميل نسو سون هاتياتون من نازس بازي مكنيات اندي هونكو ميل سو تقفا سلزي من عرقو لاراتن ياكزير الى مفتيه اتعا تتعطالو الى اتعا ستعطالو اتعو ما لي ودكا يوناس لي ودكا يوناس لي ودكا سلزي باتعا منوع بنقراتش اللي بمتعاف باتعا مولت بوتاي قرمينيال باتعا مكنيات اكزابر سيقلت باتعا يوناس تككلن يو هاتياتن يو سو اندي تاوكونوال اندغنا بتا ماتيوس حواريا هونوال امين عند سو امين على الله نغر سي غباچو كاغزابر دمص سي طفا انداند وندموچ يت ليد يلال نبي درس غاري نبي كلي غاري نبي يت چرچ جي زاري لاملك اغزابر هين قنبر يت بيهد يفتالنيا اسي اندي نغرنيلنا اتا ياوطالو بقى اغزابر مسمات كاقاتاچو ميارغوت اندي نو انا اتا سن اوطا يلونيا لاندان غزي عند غزي نبي درس اوطا يلال جدي يدغم اتاو يطارا بلو سياوتو اندغنا نبي درسو تا يلال اونم اندغنا سياوتوت نبي درس سلازي متان يلال اند متوتم اغزابير تامرات يارغلاچوا اغزابير بتا يسرا امين اغزابير مسمات ياقاتو سو كاغزابير دمص مسمات ياقاتو سو گن اتا يطلا اتا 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 ننيي سوچ بلو بلو گرا سيگباچو تاطالو اتاو يوناس ليوت يوناس سياوتاو بقا انت نه چگرو الوت اوكي انت چگرونا كيت متا من انت كيت تنسا مندنه وديتنا منام بلو زرزر سيايوت اني كننه وين يمتاهوت يما ملكو سماينا مدرن يسراون اغزابير نو اني اغزابير ملكتنيا ني بلو بزرزر نغراچو يلا تاديا ايه اهون مياناوطو نغر انديت درسبن سيلوت لاغزابير يالتازسكوت ني نينال اوكي تاديا من النار اشي بنسا ناكاكسو بلو سيلوت قراش باسباچو مقذف جمرو يلال كسمو بوالا ارا مندنا مفتي سيبال اجونا وتا يوناس انين ودزي بحر وسط قال طالاچوي صطا يلم علاچو اي ام ذا وان هو ديسترب يو انين يبطبطكوت انين ياناغاوت انين بتطلوني تعرفالاچو علاچو ايهنم سمتو على رغو مقذف جمرو يلال قذفو قذفو علون سيل كن اغزابير وي يزي سو دم بنيا لا اندايون بلاو يوناسن ود بحر ورور يتلال لك وهان سينكات بحرو صطاله سيل جيتا قللتا چبچبا اوكي
من البات النانت يوناسن بليلا منجر تسب كاتشيونال زاريجن يوناس إخبار سوي هونم عند ملك إخبار نجرونيال سون نجراتشوالو يمي سما كلاميني بل بزوج تاتشو بمني مكنيات هي وتاتشو يتناوت يتس يتنات عندهنا الجبات تشو كونا بمني مكنيات يتناتشو ينوراتشو قدي يتوزع وزع عندهنا الجبات تشو كونا تلات يمي وزع وزع النجار يمي بس نجار بيتاتشو على إخبار نزيالين زاري كياندان تشيو توست يتسافر تشو بتن جلبة كإخبار قار ليات الله تشو بنسام بيالاتشو برورو بس أمس ألوت عندن دو سهاء عندك أنيس أمال بس أمس ألوت أم بيالات شو بارباك أنم بيالات شو بها عندك أنم بيالات شو سوس كأنس أمال شو على كفتي على نجار الله شو زارة بعثة بيسوس ما أي بروفيساي إخبار نزيله كهزبيلاي يمنا ودا شو نجار ودا بحرلاي أتلا والله على زار أنسي جو تشو يهونا سو زارة أراك فيو تال قن أمين على الله ما ندسو هيو إخبار مسكرينو يهونا سو زيوس الله شو تياك الله نمتلو بس رزق أي متو منا منا متى مرت متى يك جمركو بيا متو ياونو نجاروال تغير مي الله شو عونو متشو تالله ني الله شو ينوت أشو وده بحر التالال الجباو ما ندسو عندو الجباو التساك اللي مي ميل سو الله زيوس أكنت تلو على زاري جو تشون عن سنة هي وتين يا وكوم بلوت سلام يا ساتانيم بلوت بهيوت يلاي بلوت بزونا غير يتأمر بينيم بلوت ركوس من فس بلوت يتألم حساب بلوت زاري بالنازرتو جتا بيسوسم ودي بحرو اتلو الله بلوت زاري شكناه متتلو نجار الله بلو تاتك باش يالوس ميتا كم مسلم كوهان انقوان تتلو الله زاري يالله شو إخبار متازازوني فلقال عندك زي إخبار سوون بينيني مبال تلاك إخبار سو ياقلق قلق بدام تللك تامراتو شون اللو كذا عندك انقن سنت مليون هزبن دزي تازاقاشتو يترام ملك يجزاير منفس عند دمت أمتى بيني نالي أبيت ألك زاري كان تجارا دللو مالني نال إنتي نمان ما يغلق قلوب كان تجارا دللو إيش بتشل كذا إن دال من اللي سو هزبو زام مليون نيت أبكيني نال إن دال هيد إني بتشين كومي مسارة إسرائيل ما كابدنيا هاي كن يجزاير ما ريسلوني إجي بنسان كمال لالو مجب مريا انتن كمارا جيبا فيت كماغل غلي عالدنا ايدا مايك سيساتوين منم مالالم ياغل غلن عالبلو سيطبقو يسابقا البلو سيطبقو بلو النسان منغبو عالدنا من كمال الجمر قوال زيابيرو يلا من اندزي عالكين منات افاو مواردنو زاري يولو هزبان تنو ميفلغو يتعلم يفووسو عربا كبل سات كذابو حالا لما قال درك وست درك زابير بارك ياهونو بروجرام ينسا بروجرام نو كسات نشرسالن بيه حزبون منم سايون ملسكوان غرا غبو على بولشر يزو يمطاو ليفوز يمطاو كله غرا غبانيال كذا يجالقص ايش مكنياتون نغرين سيل متو ياقاته نغرال كل غزي عند كلجنتو جمرو وداج الله غادنيا الله እሱ ከመጣ የጸሎት ሰዓቱን ይሰርዘዋል እሱ በቃ ያጫውተዋል በጣም እና ፕሮግራሙ ከመድረሱ በፊት እንደ ሁድ ለማገልገል የመጨረሻውን ሰርቪስ ሊያገለግል ሲል ቀዳሜ ለታ መጥቷል ፍልፍልጋ ሙሉ ቀን አገልግሎቴን ትቼ ከሱ ጋር በቃ እዚኛው ስንሄድ ስናወራ ስንጫወት ሚሊየን ህዝብ ይጠብቀዋል እሱ ይጫወታል እግዚአብሔር እንደዚህ ያለኛል كزي سو اندت اللي يفلق على الوالد الوالد بيت آمنا مود والد سوى اللي بيه كتره ما وطاو السوم بچانو والد من بيه نمنا قروه والد بك اهن نقر عليك
بلمن ليلا دمس علمتا يالك اسكو الشال قال كساعات بوحالا يميقرم سماي تكفتال مكنياتهم متالي اللبنين تيينا برنا وده بحر ورورري ونبرنا اكزيابر كانيقار قوم زاري انانتا هيوت وست جلباتشون يميان ناوت يمتو الدوت نگر انقوان بينور يتعال عالزاري عند سو جوچون يانسا نجراتون يمنا وطو بسلام نبركوس كونه جزيدرس باتكيكل نبركوس كونه درس سون كون بهون ماتالا لبت ان كون جوز نجر زارك زابن دزيبلو نال باريو تشيكاش اكنو باريو تشيكاش اكنو يمياس يمياس فالغون نجر مركباتون يانا وطون نجر ودبهاريت لالوالي بيسوس كريستوس يننتي يوناس وهاوستي تالال زاري امين على هذا ما اندسو يانتي يوناس زاري تشكنا تشكنا تتروال امين مركب صد تتالج يوناس ايش ما اندهونا علاقم يوناس ما اندهونا علاقم يهونا شجر يهون يهونا سو يهون علاقم مركب صد يمتلو يوناسن يتالكو ساعات نو مركب مشبرو بزي مكنيات نو زاري بيسوس كريستوس عند سو مركبتون صد ميادرك مفتيه بيسوس بجوچو لاي غبال يبزو سوچ تدار يهونا ما يغبا سو استغتو يبزو سوچ يوت يهونا ما يغبا ما يهون سو استغتو يما يهون وسانه ويواصل يما يهون ارمجا يترامدو مركباتشو متلاي نچالچو مموت كارباتشو يكونوا شاي باركم بيتا شاي باركم جنزبا شاي باركم سراتشو كولاس يارغان سمعت زكتون ويويلالو نسابي غبو عين مالسم ين بيرغو عين مالسم اكزابري فالغو يوناسن تالو زاري تالو عند سوشه اتلو عاللويبل بكا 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 اندزينا سوني بلو بين غراتشو سليوناس يالاتشو اوكات اندزابر سو بهونم ولكن ودو هاوست علو تلال يزنجزي مركباتشو سلامونيش بسلام وده ترسيس درسو جو تشاتشو نانسو زاري تسألي اللو اني زاري تسألي اللو عباتو يسألي اللو يمان نيوا هيوت وست اين نوت مركب ميان نوت نگر اندقبا علاوكم يمان نيوا وندم هيوت وست ميان نك النك نگر اندقبا علاوكم نگر جن بركة تشون داي قلت هو تشو كفن داي نور تشون داي كير تينا تشون داي ملس سكيت بيو تشو لين داي كبا يزكى باتشو يا نوت أشو يوناس بيسوس وجب هاري تاران بجيتا بيسوس سمتم بيت النجارلو بنظرة تجيتا بيسوس سمتم بيت النجارلو زاري انانتا يمتنا وطبتن قدهاي بيسوس كريستوس سم ودت الك تالكو تزاري كهيوة لاي عوات اهو تزاري كنجراش لاي عوات اهو تزاري كغنزبه لاي عوات اهو تزاري كايكونوميش لاي عوات اهو تزاري كنبس شوست عوات اهو تزاري ليهوت Lay your heart. And so, Jochunch Abat Argyazbaka. But Nazre to get Abba Yesusum. I know Chachunch Afunu. A Jishustiallo. Emer Kavashinian Nawata. Yotishinian Nawata. And Jerashinian Nawata. Elashinian Nawata. زاري بغيتا بيسوسم ودو هاوست يورا ورا تعالوا امين بلنا باك بيسوسم زاري هيو اغزابر مسكرينو يالتقرط ايه اند شلفت الاياچو لاي ارمو هو يتقمطا نغر ود تلق سي غبا ايچوالو عند سو بروش سيكفتلت ايچالو عند سو بسلام ود فصاميو سي درس ايچالو عند سو ود مكناونو سي غبا ايچالو عند سو ودا كبر سي غبا ايچالو عند سو ودا كفتاو سيالفايو
بزي عمتي هون اللينيال بلا يكادكو يكادشو نجر عالهونم بزان يومت بزان يوم عمت عالهونم يولد شاسرا مسلم تكاترو عالهونم زندرو من دجنا كادك بميكاتلوم اجزابر املاك انداي هونو مركبة تشولي مركب يهيوته مسالينو جلبة يهيوته مسالينو جلبة شلي مركب لي يتسافر اجزابر يالفك اداتشو ህይወታችሁን ያናወጠ ያለ ነገር ዛሬ ወደቀ በናዝሬቱ ጌታ በኢየሱስ ክርስቶስም ወደቀ በናዝሬቱ ጌታ በኢየሱስ ክርስቶስም ወደቀ ፓፓፓፓፓፓፓፓፓፓፓፓፓ ያባቴ መንፈስ የጌታ መንፈስ የኡነት መንፈስ يا حيل منفس يا ملاك منفس يا اغزابر منفس يا اغزابر منفس يا اونات منفس عند سو تشو هو ودك ايبال اجوچاچون انسو زاري ود بحرو يودقال ود بحرو يطالال ود طلق يطالال كزچ قن جمرو زاري يهود نو سموني بزي تامرات غباي لاي بزي يتنبيت منفس بمينكساقسبت غباي لاي انانت يا جلباچون يمياناوطو ودقو اندهونا كزچ قن بوحالا سلام يهونال يجوچاچو سرانا بيزنسوچاچو مفرات يجمرال ودا كفتا موطات يجمرال ودا كبر موطات يجمرال ودا كفتا مالف يجمرال ودا كبر موطات يجمرال اجوچاچون انسو امين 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 لاملاكاچو نغروت اجوچاچون انسونا جيتا هو يبلو جلبايه لا يالون كانتا غار يتطالون يوناسين ودا طلقو طلالو ودى بحرو تلو عالو عالرام بلو وتلو عالو يا زاندسو إلاستروشنو ممتعت اللبت اتلو عالو بالباك يا زناند ورور كتب الباك عملاكوي تملكتين نقدين يازون كفتين يازون الزوزن بلو ميازورين ورور كتب الزار قدل بيسوس كريستوس ورور كتب الزار يا وجه بر يزقى يا وجه اغر بر يزقى يا كفي على يا نقد بر يزقى كفي على يا كبر بر يزقى بغيتها بيسوس كريستوس اسون يزقاون يا انتن يوناس يا انتن ارم بيسوس كريستوس ود طلقو ورا وركو امين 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 أكان بمبال عند إرم بسرع سو مكنيات إسرائيل يشنف نبره زيابر عملاك بمدريتو كمتا غنواتشو إرم اندات نكوبلو زيابر أساس بو إيالة أكان يمبال سو غن وسديلا ببيتو أسك أمت إيلا كزيتا نسا زم بلو إسرائيل يشنفان نسابي قبو ملسي اللم ሰውነታቸውን ቢቀዳድዱ መልስ የለም አመድ ላይ ቢንከባለሉ መልስ የለም ምክንያቱም እርም አለ ዛሬ አገርም ያናውጥ ከተማም ያናውጥ ቤትም ያናውጥ ሰፈርም ያናውጥ ቤተሰብም ያናውጥ ንግድም ያናውጥ እንጀራም ያናውጥ ህይወትም ያናውጥ ሰላምም ያናውጥ ጤናም ያናውጥ በኢየሱስ ክርስቶስም ይጣላል እጆቻችሁን አንሱ የትኛው ጉዳይ መጣል እንዳለበት እግዚአብሔር አምላክ አይኖቻችሁን ይክፈት ዛሬ አንድ ሰው አሜን አላለም ሰክሲድ ማድረግ ከፈለጋችሁ ስኬታማ መሆን ከፈለጋችሁ የሚጣለውን ነገር ማወቅ አለባችሁ አንዳንዱ ከባድ ለሰው የማይነገር ሱስ አለበት يمتقط ليون يشلال
يسيجارا ليوني تشلال زي مكاكل يزموت سوس ليوني تشلال بكزيابر فيت حيامت سلاسامت أسكوت روحنم يال قرطو جلب علينا يا اللي هولو أنت دعوة تبارك إني متوال السنة ورد بجمرة سوسنو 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 عند سو يتسمى ما سوال لزيوست يازو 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 يانتيونا سوسنو ورا ورا لو بالباك بيسوس كريستوس آمين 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 يفلق جوات بتجو إخبار لزينو النان تال ودني بتجوه على سما مال جورين كنان تأمل لسال كلا كلا لوال فيتينم كنان تصور لوال لما نانم بتابزو على سما مال لما نسيلوت جاتشولا دمال جاتشولا منال دمال على سما مال ودنان تندو مالايم فيتينا زور لوال أمل لسال لوال أيه جلب على يتسافروا من دنو من دنو فرين مياسيزة من دنو يتسافروا جلباش لي يزموت سوسنو منزرنانو يتنيو إرمنا هاتياتنو يتنيو يجعلم حاسابنو يتنيو نقرنو أنانت جلب على يتسافروا كسو يتنسانو بزو نقر يتكالكالاتشوت زاري يازونا اتقلوان لو بلو باك شكبلو عند سوزاري اتقلوا اللو يبلا زاري بلوستي بهيوة تيلاي جلباين يان ناوت اون جلباين يان نك ان نك اون ياس كتن ياس تالنين زاري اتقلوا اللو ننيا يترسيس من قد نوش لمفتيه بلو تلال لمشت يزقاج جوت النقرون قوان ودو هاوس تعالوا إلى مركبيتو من على باب بس توباتي هون متين كاسك كسو بلو تعالوا إلى جنزب مياه تعالى شو نك كسارة نوي مفتيه جنال متى أهونم بزيجا اللون نقدر ليلا أيو السون استي بنت لو من على باب ليون يشيل تعالوا تعالوا مفتيه اللي ما هون الزوج جلب عليه ندلو دهمون جمر بزون نانته مفتيه هون على بلاد شو يوسف ده شو تلقدر تقل الله ወደ ድህነት ነው የሚወስዳችሁ ወደ ድህነት አረንቋ ነው የሚወስዳችሁ በዚህ ዘጋው ትላላችሁ ቆይ እቺን ነገር አርጋል አንድ ነገር ባድርግ በዚህኛው በመጣ እቺኛው አትሞልታ ታፈራልኛለች ብላችሁ ስትሉ ይከስራል እንጂ የሚነሳል እዚህኛው ነገር ላይ ቆይ ይሄን ያህል ገንዘብ ኢንቨስት አርጌ በዚህኛው ብጀምረው ይሄኛው ያፈራልኛል ስትሉ ዝግ ነው ከመርከብ ላይ እቃ እየጣላችሁ ነው ዋናውን ግን አላገኛችሁት ዋናው ግን يتسافر يوناس نو ارمي هونو كاغزابر غاري التسمامو الاياچو لاي يتسافر نغر مندنو جلباچون انت انت ياراغات اقا استالاچو مولچ ارغو ببانك يالا اني انجا 400 شي بر اندمنم غبطولي نبر على اندو سيمتا انديت اندون علق سسبو سمزو يترسيس منغدنيا نوس يونال بيي سسبو ايين سجمر اهون اغزابر سيو 0.000 يونا 5 قطر اسايي يو بادو بادو አየ የተርሴስ ሰው ነው መላውን አላገኘው እሚጥለው ሌላ ሌላ ቃል እሚጥለው ግን የተሳፈረውን እግዚአብሔር የተጸየፈውን መሆን አለበት ዛሬ ህይወታችሁ ላይ የተጸየፈው ነገር ምንድነው ምንድነው አንተም ይገባ ምንድነው ይገባሽ ሲጆቻችሁን አንሱና እግዚአብሔር ሆይ በሉ እባክህ ዛሬ ስትናገር ሳለ ሰምቻለሁ ሰምቻለሁ በሉ እያወራኸኝ በሉ እኔ ሰምቻለሁ أباكين بلو أهون أهون بلو أباكين أهون بلو أينو تشين كفتا متعالي اللبين النقر أهون أسايين عندن دو تشاكو زيوست بزو كافية مالت يملوات الدل جاكو لي متو نبر عندو مال تساكا لاتشو እጃችሁ ላይ በመጣው ነገር ይሆናል ብላችሁ በመላምት ያስቀመጣችሁት መፍትሄ ሁሉ ያላችሁን ጨረሰ እንጂ መፍትሄ አልመጣም እሱ አይደለም ጉዳዩ መርከባችሁ ላይ እቃችሁን አትጣሉ አለዛ የተሳፈረ ዝሙት ሊሆን ይችላል አለዛ የተሳፈረ ጀልባ ላይ አለ የተሳፈረ ታቋለ ደሙ አንዳንዶቻችሁ በደንብ ነው የምታቆት ችግራችሁን ድካሜ ነው እንግዲህ ምን አመትሉት እሱን
تالو تالو ودو هاو اتقباتشو يالو انسو تالو بلوت من اينت عملنو تالو بلوت او قال تالكو بلوت مركبه بلوت يتنك انك اچ يتوزا وزج لنفسي يمياسك هنا تاتال اتقبي يالو سو قبه بلوست يقبه سوستي يقبه سو يقبه سو ከእግዚአብሔር ጋር መስማማት የሚፈልግ ሰው ጆቻችሁን አንሱ እኔ ዛሬ እከሌ እከሌ ያለ ሁላችሁንም ነው አንሱ ምለው እግዚአብሔር ሆይ በሉ ጀልባዬን ያናወጣውን ጨክኜ ልወረውረው አሁን ወስኛለሁ አሁን ወስኛለሁ ወረውረዋለሁ እጥለዋለሁ ወረውረዋለሁ እጥለዋለሁ ወረውረዋለሁ እጥለዋለሁ ባማማ ጋዲያ ቦሮሶ ፖዲያማ እጆቻችሁን አንሱ ዛሬ ከነርሙ እናንተን ከመጣሉ በፊት እግዚአብሔር አምላክ እርሙ ለይቶ ይመታዋል ዛሬ ለዚህ ነው ዴሊቨራንስ የሚያስፈልገ عند سو كزي نغر نصا موطات فلغالو اباتو اني اقم يلني ميمل سو زاري ليتو يمتالال بقى يانتن ذا ارمون جلبها لا يتسافرون ستغلاغلو جلبها سلام تونالچ يمتكسرو كيسارا اينورم بميقتلو امات اسك زاري يالا فرهون 10 طفتا فراله زيابر املاك يكاسا زمن ازغاجلال نغر جن زاري يميطالون تطلوال በኢየሱስ ስም አሜን በላ የተዘጋጀ ሰው አለ ዛሬ የሚጣለውን የሚጠል ሰው አለ ወይ ዛሬ ገብቶኛል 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 ለሚል ሰው አቤት አቤት የገባው ሰው ብቻ ዛሬ ገብቶኛል ለሚል ሰው ገብቶኛል ነውጥ ለምን እንደሆነ ችግሩ ለምን እንደመጣ ለምን እንደማይሳካልኝ ለምን እንደተያስኩ ገብቶኛል ዛሬ የኔን ዮናስ ጥለዋለሁ አልራራም እገፈትረዋለሁ አልራራም ወደ ውሃ ውስጥ ተጠለዋለሁ ጀልባ የጸጥተላለች እግዚአብሔር ይያወራህ ነው የሰማ ሰው አለ እዚህ ውስጥ የገባ ሰው አለ እዚህ ውስጥ የተረዳ ሰው አለ እዚህ ውስጥ ጁኒያን ሳው ወደ ላይ የተረዳ ሰው የተረዳ ሰው ለምን ብቻ እንደቀረ ታቃለህ ለምን ብቻሽ እንደቀረሽ ታቃለሽ ለምን ብቻሽን ባዶ እጅሽ እንደቀረሽ ታቃለሽ ለምን ነገሩ እንዳልተሳካ ለምን እዛ እዚህ እንደምትቀበዘበሽ ለምን ረፍት እንዳጣሽ እግዚአብሔር እየተናገረ ነው ጀልባሽ ላይ የተሳፈረውን እግዚአብሔር አምላክ ይጥለዋል አሁን የተሳፈረ ነገር አለ እግዚአብሔር አምላክ ነፃ ያወጣኝ የሚል ሰው ጆቹን ያንሳ በየጊዜው የምንለቃቸውን ቪዲዮዎችና የተለያዩ መረጃዎችን ለመከታተል ፕሮፌት ደረሰ ላቀው ህዝባር አንዊንቲንግ ቲቪ የሚለውን የፌስቡክ ገጻችንን ላይክ እና ፎሎ ያድርጉ እንዲሁም ፕሮፌት ደረሰ ላቀው ህዝባር አንዊንቲንግ ቲቪ ወርልድ ዋይድ የሚለውን የዩቲዩብ ቻናላችንን ሰብስክራይብ ያድርጉ በየጊዜው የምንለቃቸውን የተለያዩ ቪዲዮዎች በሰዓቱ ቀድሞ እንዲደርሱዎት ደግሞ የደውል ምልክቱን ይጫኑ።